Bismillah ar-Rahman ar-Rahim. Khawti les Algériens, مساء الخير عليكم. J'espère que vous allez bien. Comme je vous ai promis, اليوم راح نحكي شوية على les événements اللي صراو aujourd'hui principalement concernant les manifestations تاع الحراك ou le nouveau حراك que j'appellerai أنايا. قلت لكم لا ديرنيير فوا، قلت لكم بلي انايا جي بوكو دو دوت في القضيه هذه ومش دخلت لي راسي pour plusieurs raisons. Déjà, il y a eu des événements grandioses qui se sont passés à Paris, place de la République principalement. شفنا un genre de moi j'appellerais ça un genre de cirque, d'accord, avec tous mes respects pour les gens qui se sont présentés, parce qu'il y a des gens qui ne savent pas qu'ils sont manipulés, etc. Déjà, pour commencer, l'hikaye à Paris, je n'ai jamais cru à des manifestations qui concernent Bledek, la politique de Bledek dans un pays étranger, encore moins la France. Encore moins la France. معروف حنا la sensibilité اللي عندنا معاه. Donc انا pour moi part on va dire les événements اللي صراو تاع République قدم ça fait un moment, d'accord. انا بالنسبه لي انا ils sont complètement discrédités et on a vu aussi l'apparition تاع les personnages les plus sulfureux فيهم جماعة رشاد, l'équipe complète. Avec bien sûr comment dirais-je le mercenaire de service تاعهم هذاك Amir Paypal. Moi نعيط له Amir Paypal parce que c'est la profession تاعو, c'est de ramasser de l'argent sur Paypal, d'accord. Donc j'ai pas beaucoup de choses à dire على الحكاية تاع باريس هذه parce que حكاية قديمة ومعروفة باللي c'est aussi un événement qui est utilisé par des ennemis de l'Algérie, tous ceux qui veulent que l'Algérie tombe dans le chaos. Donc, comment يعاونوا هاد les événements هادوما. Faut comprendre aussi que Paris c'est une plaque tournante تاع les services secrets mondiaux جماعة. هذه حقيقة معروفة. Donc, tous ceux qui veulent manipuler, recruter, etc. تلقاهم يدوروا تم. Rachad, bien entendu, fait partie de القضية هذه. Le Mac aussi, parce que quand on voit les images, on voit aussi des activistes تاع le Mac qui يدوروا, d'accord. Donc يعني vraiment c'est du n'importe quoi, c'est vraiment du n'importe quoi. Parce que حنا le 22 février تاعنا حنا درناه وفضينا به. دركا on est en train de passer à autre chose. Moi je parle des patriotes et des gens qui font de la politique, des gens qui veulent faire ou là qui font de la politique, et la société civile aussi. هادو هما الناس المحترمين اللي يحبوا بلادهم ويحبوا يافونسيو, d'accord. Même si on n'est pas d'accord avec on va dire les activités gouvernementales ou les résultats qu'on a eu, il n'y a aucun problème, c'est شيء طبيعي. Donc d'ailleurs le président en personne a هضر عليها plusieurs reprises, d'accord. Donc tu es d'accord avec lui ou avec son gouvernement, tu n'es pas d'accord, هذه حاجة طبيعية. بصح هاد الحكاية هذه تاع الحراك أنا بالنسبة لي أنا c'est un autre dossier, هذه affaire أخرى, d'accord. وانا j'attendais la date هذه pour voir un petit peu le résidu تاع القضية هذه ونشوف un petit peu aussi ce qui se passe dans la tête تاع les jeunes تاعنا, parce que ça aussi c'est bien d'analyser, de voir, enfin pas les jeunes تاعنا, on va dire une partie تاع les jeunes, parce que malheureusement il y a beaucoup de jeunes la غالب d'une manière ou d'une autre n'ont pas encore les capacités pour analyser, pour comprendre, etc. C'est une réalité. On n'est pas en train d'insulter ou de diminuer ou là où je كان. هذه حقيقة, d'accord. Il y a de l'ignorance dans la société algérienne. كان l'ignorance. ما فيها حتى هدرة. عندنا فئة من الناس يعني مع الأسف الشديد يعني ما عندهاش مستوى يعني ثقافي ولا واش كان اللي يقدر يعني يحصنها
ضد هذا الايديولوجيات هذوما وهذه الامور هذه المدمره في المجتمع. باش ما نطولش بزاف يا جماعه، كاينه واحد لا فيديو كو جي سيليكسيوني باسكو يونا بوكو، وانا هادي اون بارتيكولي باسكو اون فا فوار كليرمون الشعارات لي سلوغان كي سون ريسيتي في الحراك هدايا. فان لو حراك انا جو اوبليجي دو لابلي كوم سا باش نفهموا بعضنا، مي بون سي جوست ان راسمبلومون هكايا. داكار. Avant toute chose, Anna, c'est-à-dire à partir de cette vidéo-là, je ne suis pas en train on va dire, d'accuser qui que ce soit ou les Wishkan. Je suis là en tant que citoyen pour donner mon avis sur un événement. مانيش قاعد نشخص، d'accord. ولو انه كاين بعض الناس راح نشخصهم، très possible, d'accord. بس هذوكم ce sont des personnalités publiques. Moi, on va dire, je ne parle pas de leur vie privée ou les Wishkan, mais en tant que personnalité publique, en tant que manipulateur dans les masses publiques, j'ai le droit de نهضر عليك. D'accord. Donc, pour les gens qui vont se sentir concernés, هذا هو le message تاعي يعني. Donc, نتايا إلا كان يعني tu te présentes en tant que personnalité publique، دونك نهضر عليك وعندي تو لي دروا نهضر عليك، باسكو كلنا نسالو في البلاد هادية، تو الجيريان كي سو ريسبكت يسال. دونك انت كي تجي تدخل روحك في امور عامة، نهضر عليك لكن من الجانب كيفاش نقولوا السياسي، من الجانب السياسي ومن الكومبورتمون تاعك. انا لافي بريفي تاعك جو نوني ابسوليومون ريان افوتر. Je le dis بطريقة يعني direct, à la limite, comment dirais-je, du respect, parce que y a des gens sincèrement qui ont déconné في القضية هذه. Donc voilà، هاد لي زيماج هادوما كون فافوار يا جماعة راح يبينوا لنا واحد الأمور هكايا، bien que bon, c'est vrai que je suis certain que كلكم عن بالكم هاد لي سلوغون هادوما باسكو ont été répétés etc. مي جو بونس كو هاد المرة يعني on est en train de mettre l'accent على l'affaire هادية، وهاد لي سلوغون هادوما ماهمش innocent، داكار. انا en tous les cas بالنسبة لي انا c'est pas d'innocence، داكار. c'est toujours dans le contexte les attaques contre l'armée algérienne، contre الدولة الجزائرية، contre الأمة الجزائرية carrément، داكار. Moi j'irai encore plus loin, on essaie de mettre le doute في المجتمع الجزائري et par voie de conséquence كما يقولوا حنايا ça peut même relever de la sécurité nationale الأمور هذه. Je vais m'expliquer كي نشوفوا هاد لا فيديو. دونك نمشي فوالا هام دي زيفينمون، راكم تشوفوا لو راسومبلومون تاع لي جون، لا بلوبار تاعهم سو سون دي جون. كاين دي جون اجي سي سور، مي حنا لا ماجوريتي سو سون دي جون راكم تشوفوا، الله يبارك عليهم. بيان سور هادم كل ولاد الجيري ولادنا خاوتنا نحترموهم، يا وكان بروبليم، بصح كي راهم غالطين نقول لهم راكم غالطين. اسمعوا يا جماعه هاد السلوغون هذا، اسمعوا مليح. Bah, je ne veux pas répéter parce que أنا عندي احترام كبير للمؤسسة العسكرية ونعرف التضحيات تاعها ونعرف لا كاليتي تاع لي زوم اللي فيها. Pourquoi je dis ça? Parce que je vois le monde aux alentours, je vois les charognards اللي راهم يدوروا بينا، واحد ما قدر يقرب للجيري ليومنا هذا، ما كانش اللي يقدر يقرب، داكار. دونك انا هاد لي جون هادوما اللي نعتبرهم ابنائي او خاوتي، يقدروا يكونوا دي ممبر د لا فامي، يقدروا يكونوا جي با انا دو جون هنايا بروش، الحمد لله، هورزمون دايور، جو لو دي فيرمون في القضايا هادي. بصح هادوما انا جو لي كونسيدير كومام توت الجيريان نحترمو
en tant qu'Algérien frère. D'accord. بصح هاد لي سلوغان هادو ماهمش تاعنا الجيريان، يعني يحب بلادو وعنده مشكل، يعني يطرح مشكل اكسيتيرا. شو فريمون ديزولي مع كل احترام. هادوما سو سون دي سلوغان دو بروباغاند اي دو مانيبيولاسيون اي دو ديستركسيون تاع المجتمع. داكور. كي تسب كيف يقولوا يعني الضباط الساميين في الجيش الوطني الشعبي اللي هما grâce à eux que tu es en train de manifester هكايا dans la paix etc. بالنسبة لي أنا tu es en train d'aller très loin mon ami. أنا هذه هي وجهة النظر تاعي. أنا بالنسبة لي أنا هاد الأمور هذه أمور خطيرة، أمور خطيرة. Parce que ce n'est pas le slogan lui-même qui me dérange. Ce qu'il y a derrière, يعني تفكير كيف ماش un jeune algérien يفكر التفكير هذا ويتجرأ انه يتكلم كلام بذيء مثل هذا بغض النظر على لي ريفونديكاسيون تاعو، ولو ان يعني كيما نقولوا حنا يكونوا مشروعه هكا. وهنا اون بو ديسكوتي. انا راني قاعد نشوف المشروعيه لهنا لا ساديزيري هكا. دونك هاد لو سلوغان هذا يا جماعه بالنسبه لي انا خطير. il faut essayer par tous les moyens de comment dirais-je d'arriver انه هاد الشعارات هذوما يتنحاو à l'avenir. c'est vrai que c'est pas facile. لازم توعيه، لازم تربيه من جديد. هنا لو رول دو ليكول il faut reconnaître que malheureusement il a failli. نهضروها صراحه. en tous les cas en partie peut-être كاين des jeunes parce que la scolarisation تاني il y a des gens qui quittent l'école très très tôt. D'accord. Je suis certain que la plupart d'entre eux هذوما c'est le cas. D'accord. parce que si إلا كان إنسان قرا يعني il a atteint un certain niveau ويهدر الهضره هذه pour moi ça veut dire que c'est encore plus grave. donc نكملوا يا جماعه. سمحوا لي انني ما نحب جون با انتوندر هاد لي تروك مي سي اون رياليتي يفوك نتعاملوا معها. المجتمع اللي يحترم نفسه هو اللي يتحمل مسؤوليته. هادوما ولادنا نتحملوا مسؤوليتها هكا. ميم سي سي با نو زونفون يعني بيولوجيك اون دير مي ولادنا نحبوا ولا نكرهوا هكا. هادوما لازمنا نرجعوهم للطريق بالتي هي احسن. سي ان ترافاي تري دور تري لون مي il faut le faire, on n'a pas le choix. Parce que là ça devient grave. Ça devient أنا نقول لكم ما ماشي لعبة هذه. هذا باغ اكزومبل هذا السيد هذا إلي أجي هذا كبير با كالكان داجي با ساعتي. الناس كي مانتيريس سي سون لي جان. واحد كبير ما عندك ما راح تربي فيه با راح تهضر معاه بوتيتر تقول له دي فوالا كدا وكدا. Mais il est âgé le gars, donc c'est pas facile que راح ترجعوا للطريق هكا. mais un jeune non, un jeune لازم il faut tout faire pour que parce que un jeune c'est l'avenir تاع البلاد. l'avenir تاع البلاد c'est il est manipulable etc. ماشي لعبة هكا. quelqu'un qui a je sais pas 45 ans et plus c'est difficile, bien que il faut toujours essayer. Ouais, il faut toujours essayer de régler ce problème. Bon, juste حاجة جماعة هاد السلوغان هادوما يعني sans aucun doute l'origine تاعهم c'est le mouvement تاع رشاد. C'est le mouvement تاع رشاد et c'est le père spirituel تاعهم اللي هو العربي زيتوت. العربي زيتوت معروف. j'ai déjà eu l'occasion de parler عليه ولو brièvement. je salue par la même occasion monsieur Rafah qui est connu en tant que on va dire
patriote, etc. sur les réseaux sociaux. Il a fait des dizaines, voire des centaines de vidéos. Et la plupart, il explique bien la qadiyya تاع Zetot. D'ailleurs, je ne cache pas que j'ai appris beaucoup de choses de la part de Monsieur Rafa. Je le salue. Donc j'espère qu'il verra la vidéo. Et voilà, donc هدايا زيتوت هدايا un personnage sulfureux. يعني النوايا تاعو يعني على ما كيفاش نقولوا على الاقل تخريبيه. داكار. كيف يقولوا الربيع العربي هذاك كان داخل فيه هو اون بلان يعني دو اون بلان دون. يفو سو رابلي الحكايه تاع 2011 تاع ليبيا. داكار هو اللي كان داخل في لافير هذيك ويحرض اكسيتيرا. جو بونس ميم سيتي كاريمون يعني تابع ليكيب كي ا موني لاتاك كونتر لا ليبي. داكار. Je sais pas c'était quoi exactement son rôle, mais هو يعني s'occuper sur le plan médiatique. Je pense même داخل في امور حتى تاع لو ريكروتمون. داكار. Comment dirais-je, tout ce qui est propagande sur les réseaux sociaux, etc. Maintenant, donc je me souviens un petit peu de cette époque-là. Bad, bien sûr, l'affaire تاع الربيع العربي pour l'Algérie. اللي كان يحرض on a vu des enregistrements تاعو كيفاه يقول لهم نعطيكم هذاك لو تليفون ساتيليت comment vous كيف يقول constituer en groupe etc. المهم يعني pour faire bref زيتوت هدايا راهو يعني مزاقيها يعني en large et en travers. راهو ما كانش فريمون يعني غني على كل تعريف. رشاد كيف الكرامة اكسيتيرا avec les mouvements terroristes en Syrie اكسيتيرا. هما اللي داروا هاد لي سلوغان هادو. داكار. سي تو كي سون ا لوريجين باسكو زيتوت لا بيت نوار تاعو سي لارمي. سي لارمي الجيريان. باسكو هادوما لي اسلاميست عم بالهم بلي le premier qui va leur faire face dans un pays c'est l'armée. Donc يتاكيو. ودي حاجة معروفة. Je pense que je ne suis qu'en train de répéter. D'accord. Donc نكملوا نشوفوا طرا هاد الحكاية هذه. راكم تشوفوا يا جماعة الناس قلاليل يعني دي جون ما غالب أنا ما نلومهمش الناس هادوما دون لو سونس وين ils ont été manipulés. هادو هما الناس الفئة من المجتمع اللي تضر بلوس من هاد لي زيدي هذا. وعلاه باسكو عندهم كومون ديريج دي ريفونديكاسيون عندهم رالبول عندهم دوك كي سون فاسيل دونك الدولة لازمها تتحمل مسؤوليتها تاني pour qu'on sorte de cette situation économique etc. الناس هادوما يزي on va dire une situation sociale ملاحة على الأقل يعني كيفاش يقولوا خير من اللي راهم فيها الآن. on espère que leur voix va être écoutée etc. لكن هذا ما يسمح لهمش انهم يعني يتكلموا بالكلام البذيء هذا خاصة على المؤسسة العسكرية. كل حاجة في بلاصتها. tu veux revendiquer y a pas de problème. بصح انك تهجم على مؤسسات الدولة وخاصة أشخاص محترمين اللي راهم يخدموا على الوطن. هذه أنا المشكل تاعك افونتو معايا أنا كمواطن كيما أنت. أنا ما نقبلكش. ما نحكيش على القانون تاني ما يقبلكش. دون دوتر بيي يا جماعة هاد لاموتي تاع الناس هادم تروحون بريزون. ونعطيها لكم من الآخر. Dans des pays alors كيما لاشين وكذا peut-être ces gens-là ils sont finis à vie يعني خلاص ils sont brûlés. يديروا لهم un matricule وراه غبر يا منعاش. أنا عم بالي واش راني نهضر سيفولي إن شاء الله ندير لكم دي فيديو عليها يا با دو بروبليم. أني جو سي سكو شو ان تران دير. داكار. باه جينا باش نرحلو جينا باه هادي بلوز او موان malgré que on n'est pas d'accord avec
avec ce genre de truc. Mais bon, c'est pas aussi grave que Kemal Loula, où ils se carrément les officiers d'état-major, etc. D'accord. Mais néanmoins que ça fait, c'est désolant là, c'est désolant. Parce qu'il faut comprendre, qu'on a fait quand même du chemin. Hein. Le 22 février 2019, c'était le vrai soulèvement populaire contre le 5e mandat, etc. Contre l'équipe l'équipe corrompue, etc. On a quand même fait du chemin. Bien que on a reçu un coup avec la pandémie Hadia qui a bousillé le monde entier, je sais de quoi je parle. C'est une pandémie qui a arrêté pratiquement les plus grandes nations au monde. On est en train de se construire. D'accord. Donc, نعاودو نرجعو خير للواحد نافونسيو شوية. Bon, هذا فوديل بوميلا, c'était un activiste. Je sais pas, Anna Boumela, sincèrement, s'il m'écoute, Monsieur Boumela, مانيش فاهم انت, c'est quoi la position تاعك. Est-ce que tu es un militant droit de l'homiste? Est-ce que tu es un homme politique? Est-ce que c'est quoi? Est-ce que tu es un simple citoyen? Sincèrement, j'aimerais bien avoir une réponse. Sincèrement. عندك l'adresse تاع la chaîne تاعي اللي كنت تقدر تريبوندي. حاب نعرف. Il n'y a pas de problème. D'accord. Bien que je ne suis pas d'accord معاك في le cheminement تاعك هدايا. D'accord. بصح je respecte votre niveau. Et ce qui me fait mal au cœur, c'est que قاعد نشوف باللي نتايا إنسان يعني قاري الله يبارك, universitaire je pense, واقف avec des gens اللي عم بالك بهم الله غالب. La plupart d'entre eux n'ont pas يعني un niveau هوين. Avec tous mes respects, peut-être qu'il y en a اللي عندهم. D'accord. مش قاعدين نحتقروا, هذا واقع. حتى في القرآن جو بونس يهضر عليها ربي, هذه ماشي حاجة. داكار. دونك انا مش فاهم كيفاش تو اكسبت نتايا تسمع دي سلوغون في وسط الحراك هذا, يعني سانت في يعني رين دو تو. هذه اللي حيرتني انا. داكار. كاين ان بروفيرب بالعربيه اخي ما نعرف كان تعرفوا, يقول لك السكوت علامه الرضا. داكار. اذا كنت ترضى des insultes كيما هكا grossières يا خويا مانيش فاهم انا. هذا هو. انا je comprends que tu ne sois pas d'accord avec le gouvernement ou le pouvoir, ou appelle-le comme tu veux, mais là انك tu acceptes des slogans pareils, parce que حنا le sujet تاعنا اليوم هو هذا. d'accord. هذيك حكايه خلاص. دونك يا خويا انا ماذا بيا j'aimerais bien que تتفضل لو تعطيني وجهة نظر تاعك. Donc, ça c'est Monsieur Bouchachi. Donc Monsieur Bouchachi, kif kif, c'est un cadre. En plus, je pense que la spécialité تاعو c'est la justice. Je pense que c'est un avocat. Je pense que c'est un responsable les droits de l'homme, l'organisation des droits de l'homme, je sais pas comment on l'appelle. المهم, mais il y a la fameuse affaire تاع la NED هذيك اللي دار عليها le livre بن سعادة, وانا j'ai pas vu la réaction تاع monsieur Bouchachi. Donc monsieur Bouchachi c'est la même chose. انا j'aimerais bien que نتايا راك دركا vous êtes devenu une personnalité publique. أنا j'aimerais bien, je suis un citoyen, حاب نعرف الحكاية la vérité sur l'affaire تاع la NED, le financement تاع la NED اللي دار عليه le professeur Ben Saada le livre. J'aimerais bien avoir une réponse, si c'est possible. Je pense que c'est possible. Où est le problème? Parce que أنا personnellement ما شفتهاش. J'ai pas encore eu de réponse de votre part. En tous les cas sur les réseaux sociaux ou par n'importe quel moyen possible. المهم انا ما شفتهاش لا رياكسيون هذه. d'accord. Et je dirais même que
si c'était pas vrai, vous deviez faire au moins, je sais pas, un truc sur le plan judiciaire, vous attaquez en justice Saada, par exemple, pour diffamation, quelque chose comme ça, vous l'avez pas fait. À ma connaissance, peut-être que vous l'avez fait, moi je sais pas. Donc, en tant que simple citoyen, j'ai le droit de me poser des questions. كما دابيا خويا نعرف الحقيقة في القضايا هذه. Donc, c'est ça. Sinon, vous êtes contre le régime, أنا نقولها لك ما عندي حتى كيف يقولوا c'est votre droit le plus absolu, ما عندي حتى problème avec ça. بصح سي لا ميم شوز، نزيد نعطيك تاني لا ميم رومارك اللي درتها المسيو بومالا، سي كو نتايا راك واقف تسمع في دي سلوغان انسولتون envers la première institution تاع البلاد اللي هي لا كولون فيرتيبرال تاع البلاد، يعني كوم سا vous acceptez. اخرى ما نعرف انا personnellement ما je trouve que c'est inacceptable. Sincèrement, je vous le dis en toute sincérité. مانيش عارف انا كيفاه vous êtes en train de penser, mais هذا هو c'est mon avis. Moi je vous le dis directement. انا à votre place ما نديرهاش. d'accord. je serai un opposant, بصح ما نقبلش انا نتحط في سيتوياسيون كيما هذه. d'accord. هذه هي. من بعد تروح تقابل نتا ان اوفيسي ولا دون اون سيركونستانس، قادر يكون مارياج، قادر يكون كذا، وتقابلوا نورمال. هذه هي اللي حيرتني انا. دونك فوالا. المهم نكملوا. هنا هاد تاني السلوغان هدايا ما باليش الناس هادوم كيفاه يخمو، باسكو تقول نتايا باللي كوم كوا مزور وكسيتيرا اكسيتيرا، سا فو دير كو tu es en train aussi comment dire de manquer de respect les citoyens اللي داروا les élections اللي راحوا فوتاو en toute conviction. دونك هادوكم الناس تاني ما تحترمهمش هنا. اي سا سي با د لا ديموكراسي. هادي يا جماعه باش نكونوا متفاهمين، هادي سو ني با د لا ديموكراسي. أو من الآخر هذا سي سكون أبل ان كومبورتمون نون ديموكراتيك. داكار. باسكو كاينين ناس راحوا وفوتاو على البريزيدون هدايا، على مسيو تبون. داكار. هادوما ما راحوش فوتاو. كاين راني قلتها لكم ديجا لي زابسون توجور طار. tu es absent, il fallait être présent. حط حتى un bulletin blanc. D'accord. Donc tu nous donnes des leçons. Je suis pas d'accord معك. لازم تحترم لي سيتويان اللي راحوا فوتاو، اللي هما ما عندهمش يختلفوا معاكم في الرأي. هما حبوا ان بروسيسوس كونستيتيسيونيل. كي تقفلت لافير من تحسرت الدعوه وكذا ما لقينا بها وين. حنا on était des gens يعني qui voulaient pas qu'on sorte de la constitution. Donc c'est pour ça qu'on a opéré avec les élections. هاو المشكل. نكملوا يا جماعة. كي تقول جابوه العسكر كيف tu es en train هنا de mettre en doute le rôle تاع l'ANP. C'est la même chose. شو يا جماعة كي يقول لكم دولة مدنية، هذه تاني ما عندها حتى معنى. هذه تاني تاع دولة مدنية ماشي عسكرية، هذه ça n'a absolument aucun sens. Parce que actuellement en Algérie حنا إلا كان نمشيو بالسيستم اللي يهضروا عليهم مدنية ماشي عسكرية، أنا مانيش شايف أنايا عسكرية تو كوان درو. مش شايف أنا جنرال هو اللي حاكم الحكومة. D'accord. ده هو لو تروك. مي هما tout ça c'est bien entendu des slogans تاع رشاد. Ça c'est رشاد.
je répète, d'accord. C'est le père spirituel تاع رشاد اللي هو زيتوت، هو اللي قاعد يهضر في الهضره هذه، d'accord. باش نكونوا بيان كلار، هما هادم الناس كل il faut comprendre que ce soit هذا ولا جماعه هادم كل يعني c'est sûr que quelque part يعني ils sont en contact. Moi j'ai vu par exemple et ça m'a énormément déçu, j'ai vu la photo تاع monsieur بوشاشي مع امير ديزاد. Vraiment sincèrement مانيش فاهم انايا واش يدير بوشاشي مع امير ديزاد. Ce sont deux mondes différents. Sincèrement. يعني sincèrement مشني فاهم. امير ديزاد كيما قال الاخر غني على التعريف. C'est un voyou. C'est un voyou. كيفاه انسان بلا كارير تاع بوشاشي un juriste, c'est un juriste. Il a occupé des postes de très respectables, etc. Personne connue, ne serait-ce qu'au sein de l'opposition. يعني كيفاه يقولوا يبين روحه avec il prend une photo مع un voyou. Mais خويا انا ما سي بلان دو كونتراديكسيون. سي بور سا انا نقول لكم يا جماعه كل اللي نهضر عليكم الكل ما تقنعونيش. جو نبو با فو فير كونفيونس باسكو سا تيان با لا روت القضيه هذه. شوف انايا ان جوريست مع ان فوايو سي بيزار سي بيزار. دونك المهم نكمل. واش تحب تقول انت يا هاد المسيو هذا؟ هذه الثوره ماشي حمله انتخابيه، ماشي فاهم. لا كان يهضر على لي زيليكسيون تاع لي ليجيسلاتيف، بون لي زيليكسيون تاع لي ليجيسلاتيف يفون افوار ليو، داكار. هذا هو البروبليم تاع الناس هاد المساكن مش قادرين يفهموا. سي كو ان بروسيس كونستيتيسيونيل في دوله يمشي، هذا هو لو تروك. Ce n'est pas à cause de toi qu'on va arrêter un procès. C'est pas à cause de toi qu'on va pas faire les législatives. D'ailleurs, ça a été prouvé dans les élections présidentielles. D'accord. وشي هو يعني sincèrement حابين نفهم حنا وشي هو هذه الثورة هذه ماشي ça n'a pas de sens. يبين لك بلي الناس هادم مع كل احترامي ليهم حكاية فارغة، ما كان حتى مشروع من وراء القضية هذه. وراه هاد الحراك هدايا جديد هذا. j'espère que ce sera pas يعني ça va pas se répéter, bien que je pense que ça va se faire parce que c'est des gens qui sont manipulés malheureusement. ما عندوش كيما نقولوا حنايا اون ايسو، يا با ديسو لافير هذه. ما كانش ان بروغرام ان بروجي حاجه، ما كاين والو. دونك سي جوست فوضى، la manipulation. Et on leur promet quelque chose. Quoi? Je ne sais pas. D'accord. Bien que les gens qui sont derrière, qui mazétot ou jma, qu'est-ce qu'ils veulent? Ils veulent le sang. Ils veulent carrément que l'Algérie devienne une deuxième Syrie ou là. C'est clair, hein? Tout simplement. Parce que ce sont des gens qui ont hypothéqué toutes les possibilités de retour. Ils sont poursuivis judiciairement avec des peines très lourdes parce que c'est carrément de la trahison qui m'a avec dans des états mercenariat, etc. يعني il y a aucun autre moyen يعني à part que traite في البلاد. الله متعافينا chose qui n'arrivera pas ان شاء الله. باش تشوفوا هذا المشروع هذا ما عنده حتى معنى. وانا مانيش قاعد نقول انايا كي نهضر كيماك ça veut dire que je défends tel ou tel pouvoir. Non, tu as le droit d'être opposant, tu as le droit de t'exprimer, بصح مش بالطريقه هذه. pas avec des insultes, pas avec des comment dirais-je يعني en disant n'importe quoi يعني des trucs ما عندهم حتى معنى.
شوف مخابرات هذه ارهابيه كيف هذا ثاني انا بور موا سي غراف. سي غراف كي تهضر هضره كيما مخابرات ارهابيه. الا كان تهضر عن المخابرات الجزائريه الشريفه النبيله اللي دي كومون ديراج دي سيرفيس سكري تاع لي بلو غران بيي دو موند يشهدوا لها ما فيها حتى هضره. كيما نقولوا موا جوني لو دي ليفر et des trucs et etc. que les exploits تاع les services secrets algériens contre espionnage etc. d'accord. لا فالور تاعهم ولا فالور تاعهم سورتو في القضيه تاع فلسطين في لي زاني 60 70 etc. واليومنا هذا الند للند en Libye etc. والمالي ils sont sans que je le dise je suis certain qu'ils sont là parce que c'est ça le rôle des services contre-espionnage. وفي البلاد يسيرفي لي موفمون يعني تاع تو لي ديبلومات لي يدوروا اكسيتيرا يعسوا البلاد يعسوا عليكم تروح نتايا تسبهم كيما هكا. الارهاب هذاك اللي قاعد يدور اللي كان يكتب في لي زاني 90 هذاك فهمتي سي غراس ا كون ا بو لي ميتريزي. تجي انت اليوم هكايا باسكو تخرج هكايا كيما نقولوا حنايا في لابي مرتاح جنابك معسوسين اكسيتيرا ما خصك والو. المصروف يجي غوشي دروات باسكو لو سي عملنا بلي كان المصروف يجي غوشي دروات هادي ما فيهاش حتى حدا هكا. تجي انت درك تسب المخابرات الجزائريه تاع بلادك باسكو نتا كتقول كالجيريان هذاولي فريمون يعني راكم تشوفوا جماعه جو سي با سي فو بارطاجي لو ميم افي مي تو لي كا يعني جو بونس كو سيرتينمون كو وي كالكان دو سون سي ما يخممش كيما انكرويابل. اوكي Ah, je pense que j'ai compris ce qu'il voulait dire. Il y a des gens qui veulent se mettre à côté du peuple pour gagner. Enfin, c'est pas important. C'est devenu un défouloir. كاين وحده ان سلوغان بارتيكولي ما نعرف وين سمعته قبيله هو اللي ما فريمون انتريسي. اوكي حراك كان 3 ceux qui ont parié sur l'anarchie ont échoué. حراك mon amour Algérie pour toujours. C'est correct quoi. C'est correct. هادي تاع الاستقلال تاني هدية بالنسبة لي انا سي غراف سي تري غراف. كيفاه تقول ندي الاستقلال ومن بعد تقول الله يرحم الشهداء يا ان تروك كي نفا با لهنا سما قاعد مع كل احترامي تو اون تمسخر بينا قاعد تمسخر بينا احنا. كيفاه تقول ندي الاستقلال ومن بعد تقول تحيا الشهداء كي تقول ندي الاستقلال هذاك ما استقليتش. وعلاه هاك تهدر كيماك باسكو ما عشش وقت الاستعمار تو سامبلومون باسكو لي جون اللي عاشوا وقت الاستعمار وذاقوا الويلات تاع الاستعمار وشافوا الشر تاع الاستعمار. انا ما عشش وقت الاستعمار بصح سمعت جي لا شانس اني سمعت كيما نقولوا حنا بوكو دريسي بون جي فيكو دون اون فامي ما نكذبش عليكم اكستريمون كومون ديراج باتريوتيك ثوريه هكا واحد الميليو تاع الوالد بعد ان بارتيكولي الله يرحمه سيتي ميليو اكستريمون برونشيه في الدومين هذا. هو بعد سيتي ريفولوسيونير اكسيتيرا. جي انتوندو دي ريسي يا جماعه والله العلي العظيم غير لحمكم يشوك تسمعوا تاع الشي اللي دارته فرنسا هذيك. دونك هادو لا بليبار دونترو ما عاشوش
هذا هو المشكل. ما عاشوش وما كومون ديراج نون با اوسي يو لوكازيون انه يتقربوا لي بيرسوناج تاع التوا. والله اعلم انا نشوفها كيما هكا. داكور. دونك باسكو انا ما نقدرش نهضر على الهضره هذه. امبوسيبل. مستحيل. ديجا الهضرات اللي هضروهم كل ما نقدرش نهضر. يعني من الاخر. او بلو بروفون دو ما كولار ما مش عاجبني الحال خلاص. جامي نقدر نهضر هضره كيما هذه. مستحيل. داكور. هادي الاستقلال بعد الور لو بير سي جماعه تاع ريبوبليك اللي راحوا قالها في ريبوبليك. ودي جان كلهم دي جان. ندي الاستقلال ندي الاستقلال. سما قاعد تقول فرنسا باللي انا ما استقليناش. يعني سي دو ديلير. سي سانسيرمون انا جو ماتوندي با يجي نهار ونسمع حوايج كيما هكا اون الجيري لابار دي زالجيريان. زعما حنا لي زالجيريان معروفين يعني باتريوتيزم اكسيتيرا. كيما قال لي مره واحد قال لي نقول لك حاجه قال لي باتريوتيزم تاع لي زالجيريان تلقاها غير في الفوت. بوتيت كي لا ريزون مي انا ما نجمعش. انا ما نجمعش جو سي كي توجور دي باتريوت مهما يكون. هادو ما يفون با لا ماجوريتي سا سي سور سي سيرتان مي سي ان غرون نومبر فو با نيغليجي. صافدير كو القضيه هذه هي مرض في المجتمع الجزائري. مرض من امراض في المجتمع الجزائري وماهوش عنده علاقه بالسياسه. كاين اللي يقول لك لا السياسه لا ما عندوش علاقه بالسياسه. هنا عندك الانسان الجزائري لازم اعاده تكوينه من جديد تو سامبلومون. نكونوه يعني كمواطن كشخص مثقف اكسيتيرا. لازم نعاودو ازيرو. هذا هو المشكل. سي سا لو ديفي تاعنا على لافنيير. معليش نكمل. المهم كيف انا كي تقولي الخونات تحضر عمن شكون هذا من الخونات؟ هذا هو سي سا البروبليم. كي تقول الخونه هنا رحت بعيد سي محمد. داكار. كي تخون واحد تخون ان الجيريان كيما انت. انا بالنسبه لي انا انتوما كل كيما راكم ومالغري الهضره اللي تهضروا فيها بس ما نخونكمش. ما نخونكمش. عن بالي بلي فوزات دي جون ايغاري. فوزات دي جون سي فري ديسو صح. الله غالب بور تال تال ريزون ما قدرتوش تفهموا اللعبه هادي. اللي راهم فاهمين هاهم يسو سون كونسيرني دون سيرتان مانيير. بصح ما نخونكمش. داكار. نتوما ما نخونكم. انا نخون هذوك المعالم جماعه لندن جماعه الباي بال. وكاين جماعه تاني هنا راهم في الدونجي تاع حتى هم يدخلوا في لا كاتيجوري هادي. دونك باش تخون واحد الوغ تخون كاريمون دي كومون دي جون كي ترافاي او سان دانستيتيسيون ميليتير ولا هناك رحت فريمون تري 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 لوان. حسابو فيها لعبه هاد ما نبلهمش لا غرافيتي تاعنا حكايه. ما عنبالهمش باللي كاين دي جون في ليترونجي في لي سيرفيس سكري اترونجي قاعدين يناليزيو كلش يشوفوا هاد الشعب هذايا كيفاه اسكو نقدروا ناتاكيوه اسكو نقدروا نكولونيزيوه اسكو نقدروا نانفلتريوه اسكو اكسيتيرا. كي يشوفوا كيما هكا انا جو بونس كو يعني سا فا لور دوني دي زيدي. هذا هو. ظاهركم شفتوا هذاك لو جون اللي مش عيطول الى ديفريدي لا كرونيك لي جور باسي. جي اوبليي سون نوم. المهم هذاك لو جون اللي قال لك او جي تي تورتوري اكسيتيرا. انا بيرسونيلمون جي ايتي sur Facebook parce que j'ai vu une vidéo تاع un compatriote تاع ارتيزان ملك ارتيزان. je pense même رفع aussi la fin vidéo. Et d'ailleurs je le salue par la même occasion.
ودخلت في الفيسبوك تاعو جابك يعني يافي دي تروك انكرويابل. ما نعرف درك انا الحكايه هذه كيف ما لي تونون لي زابوتيسون. En tous les cas, il s'est avéré qu'il était en contact avec le Mossad. En tous les cas, sur la page Facebook qu'on a trouvé, اللي داروا عليها que ce soit artisan médic ولا رافع. Quand j'ai été voir, j'ai trouvé que صح كان منها. Et le bonhomme يعني كاين امور يعني مشبوهه القضيه هذه. دونك تقول لي نتايا من بعد بليك مظلوم، وهذه ديجا هضرت عليها، قلت انا حكيت عن المظلوم هذه يفو توجور فيريفي يا جماعه. المهم عندنا ما نحكيو في لافير هذه. دونك فرنسا تلعب، راك شفتو افيك فرونس 24 اكسيتيرا، وندير عليها فيديو ان شاء الله. والشعب راكم تشوفوا ما عم بالوش واش قاعد يدير، واش قاعد يهدر. حنا درك عندنا دي ليجيسلاتيف، اوني اون تران دافونسي ديفيسيلمون. البريزيدون راك شفتو il était dans un état mais comment dire qui laisse à désirer. انا قاعدين نبصوا بالعقل. الارمي كما قال الاخر تحارب في دي مونستر، بالكم لوطون اكسيتيرا، ويجيني واحد هنا يقول لك مدنيه مش عسكريه، ما عم بالوش واش صاير. سي انكرويابل، يعني انعدام وعي تام، شي يعني مؤسف. انا عم بالكم نولي نهضر بالعربيه نشترو في لي ترم تاع العربيه، يعني سون بلو فار في لو كا هذا. ان شاء الله جو في ريبروندر العربيه تاعي يا جماعه. انا ماني مهفف في العربيه، الله غالب برك. سي لو مونك دو براتيك. ني كنت كانوا يقولوا لي كمهف برك، الله غالب. مي جيم بيان العربيه، انا نحب العربيه. لا لونغ عرب سي اون لونغ كوم يعني ما شاء الله. دونك باش تشوفوا قلت لكم اون ا دو ترافاي، يا جماعه. ان تو لي كا انا بيرسونيلمون ما نبخلش، كيف يقولوا ولاد بلادي هادم كلنا بالنسبه لينا سو سون دي فرير كي سون بيردو لا غالب، كي سون ايغاري لا غالب. جو سوي دور بوتيتر مي سي لا رياليتي. يفو اسيي نحاولوا ننقذوا على قدر المستطاع، سورتو صغار. راه الكبير هذاك بون son avenir est derrière lui. J'essaierai de l'aider tant que je peux. Je parle bien sûr avec les idées, avec le débat, avec هادوكم les leaders كيما بومالا كيما on est là. S'ils veulent discuter on discute, y a aucun problème. حنا تاني عندنا حق، حنا تاني رانا ما نسبلوش في بلادنا، وما كيف يقولوا on a notre mot à dire في القضيه هذه. on a notre mot à dire. يعني سيماجين با بلي راهم وحدهم هنا، راكم مشكم وحدكم. مسيو بومالا، مسيو بوشاشي، راني نقول لكم فونون دان سيتويان الجيريان كيف يقولوا كي سانتيريس او زافير دو بيي. يعني راني نقول لكم انا واحد من الناس اللي ما نفوضكمش باش ديروا واش تحبوا. راني نقولها لكم الاخر، يفو كونتي معانا باش تكونوا عن بالكم دون نيمبورت كال تروك كي كونسيرن لافنير تاع الجيري. ومش قاعد نحكي على الغوفرنمون لو بوفوار هذاك، يعني تعاملوا معاه انتم ربي يسهل، بصح معانا حنا سي باري باش تكونوا عن بالكم. وانا ننصحكم انكم تصارحونا واش حابين ديروا كيفاه وكذا، باسكو تو طار راني نقول لكم تو طار حنا فا فو فير اون فا فو باري لا روت. انا نقولها لكم، راني عم بالي واش راني قاعد نهضر. يعني لي بروجي تاعكم راح تلقاونا في الطريق. كي يكون بروجي مش عاجبنا وني با داكور، يفو كون ديسكوت اي فو سري كيف يقولوا vous serez obligé de discuter معنا parce que sinon on va pas accepter. Et on est très nombreux. باش تكونوا عن بالكم وعن بالنا واش كاين بالبا والتاء. on sait qu'est-ce qui se passe. باش تقول بلي قاعد نافيغي وحدك نحاها من بالك خلاه. وانا ماني في الحكومه وما عندي حتى علاقه مع الحكومه. روح فيريفي.
highest. Donc, respectueusement, ne nous menez pas en bateau, parce que vous ne pouvez pas, vous ne pourrez jamais nous mener en bateau. Peut-être que vous avez réussi à gauche et à droite avec des personnes. On vous respecte. Jusqu'à maintenant, je respecte. Ça veut dire quoi? Je vous respecte en tant qu'Algérien, etc. Dirtou des fautes graves, oui. Dirtou des fautes graves, oui. Je dirais que ce sont des fautes dans un autre pays, ما يرحموش. L'Algérie, c'est une mère, كيما يقولوا حنا c'est une mère poule. l'Algérie ترحم. ما كانش نقول لكم انا parmi les pays اللي يرحموا le plus في les affaires هذوما c'est l'Algérie. D'accord. وكم عن بالكم بها, je suis certain que vous le savez. D'ailleurs, c'est pour ça que vous faites ce que vous êtes en train de faire. D'accord. هذه هي. دونك باش تكونوا عن بالكم برك باللي لازم ديروا لنا حساب. En tous les cas, viendra un jour, vous allez comprendre. des jeunes, je معكم شوفوها. ناس قلاليل ناس قلاليل دي جون. هذا مشو هذاك لو بتي جون هذاك هذه هذا تقول علينا في ستاد لهنا. توجور هذا دولة مدنية مش عسكرية. هذا السلوغان تاع زيتوت. هنا واش كاين. شوفوا جماعة كاين حاجة أخرى هنايا ثاني لازم نهضر عليها. دابور لو ريسبي تاع لا ديستونسياسيون اكسيتيرا على حكاية تاع الكوفيد ما كانش. دونك هنا وعي منعدم تماما. مانيفيستي خويا بصح هادي اون بو با ان فولوار لا غالب لي جون مع الحماس اكسيتيرا اكسيتيرا. تاني اون سي جامي كاش ما ان انسيدون كاش ما اون فول هكايا لز اكسيتيرا من هنا. دونك مع الاخر هنايا شويه الامور يعني مش ملاح. Les forces de sécurité sont intervenues pour les repousser. تحية للأمن الوطني يا جماعة. توب فريمون توب. حقهم هاونا نتحي. سانسيرمون دو تري بون ترافاي. دونك يا جماعة en gros c'était ça. C'était moi je voulais juste donner un avis comme ça. Donc pour faire bref en résumé, القضية هذه أنا بالنسبة لي هنايا ما عندها حتى علاقة لا بالسياسة لا والو. هذه سي دو لا مانيبيولاسيون. سي دو لا مانيبيولاسيون qui vient de l'étranger principalement, qui vient aussi des ONG, notamment les droits de l'homme, هذوما les trucs, les organisations non gouvernementales, etc. داير بوشاشي ياك مع بالكم اللي يخدم في الحكاية هذه. بومال أنا قلت لكم كيف سي ان جو لي بوزي لا كيستيون باسكو أنا عندي اون ايدي ا بري مي j'aimerais bien que يعني هو لو كونسيرني هو اللي qui se présente. ce serait mieux. d'accord. بالك أنا غلطين فيه, بالك أنا غلط فيه, peut-être. Il y a toujours le bénéfice du doute. Bien que je suis pas d'accord avec ce qu'il est en train de faire, مانيش مقتنع. d'accord. دونك انا قاعد نشوف انا في الحكايه هذه يعني لومبريس تاع رشاد, لومبريس تاع هذاك لو ديابل دو امير دي زاد سور لي جون تاعنا. باسكو فو كومبروندر يدير دي لايف كل يوم يدي نيمبورت كوا. يلاتير بالهضره تاعو اكسيتيرا باسكو هو تاني لي جون اكسيتيرا دونك يتبعوه. زيتوت هكا عن بالكم كيما نقولوا حنايا زيتوت
ما نقدرش جو تروف با دو كاليفيكاتيف بور يعني لو كاليفي هذاك لو بون. سي ان تيب تري دونجورو، تري تري دونجورو. داكور. هذا مثلا سي ان مانيبيولاتور دو بروميير كاتيجوري، يعني خطير جدا. داكور. بصح انا نقول له الا كان يسمعني نقول له بالعربي شوف ديرها مليح في بالك كيما كنت نحكي قبيله. هذيك الحكايه تاع راكم وحدكم في التيران غير نحاها من بالك خلاص. شوف نهضر معاك انا اون طونك الجيريان، اون طونك الجيريان مش كيما انت باسكو انت نقولها لك مش كالجيريان، نحاها من بالك بلي راك الجيريان اون تولي كان معايا انك مش كالجيريان. انتيا قاعد تلعب في لعب وحاط روحك باللي يعني طاب هكذا وكذا، نحاها من بالك خلاص. داكار. لازمك دير حسابك باللي رانا حنا تاني رانا موجودين، وهادما ولادنا هادما ما نخليهمش اون لي لاسرا جامي كيما نقولوا حنايا طومبي في يديك. فهمت؟ tu vas réussir peut-être هكا غوشي دروات تدي زوز ثلاثة أربعة 10 100 مي يفيندرا ان جور ندوروهم كل كونتراك. قسما بالله العلي العظيم والله ما يهدى لينا بال غير ندوروهم كل كونتراك. راني نهضر معاك اسمعني مليح. داكار. هذا هو الميساج ديالي، ودز معاهم نتايا ولي فورس اللي معاك والناس اللي قاعدين يمدولك في الدراهم. دير واش تحب باش انا ديرها مليح في بالك. داكار. وانا قادرين عشقانا احنا. المهم جماعه جو كومونس ان بتي بو ا بيردر كيما قال الاخر مون فلاغم لو كالم تاعي، باسكو الناس هذوما ساعه ساعه باسكو اللعبه هنا جماعه اللعبه راهي امن الوطن ماشي تسخير يا جماعه. انا ماشي قاعد شو با ان تران دو بارلي دو تروك هكا تاع شري وبيع وكذا. هنا امن الوطن. الا كان ولينا من بعد في امور اخرى ما لا يحمد عقباه. موا جي فيكو دو بلان فوي لا ديسيني نوار، جو نفو با كو سا سي ريبيت ولا كسا امبير. الله ما تعافينا باسكو درك مع بالك كيسكي سباس دون المون. D'accord. Ou je pense que donc j'ai fait, je dirais pas assez de vidéos, mais je me suis exprimé sur ça plus souvent pour les gens qui connaissent Algérie Event. Je vous salue d'ailleurs, je vous saluerai toujours. Merci beaucoup de votre soutien d'ailleurs. Ça. Donc هذه فوالا انا الناس هادو لازم يعرفوا بلي حنا تاني رانا هنا نو سوم سور تيران، ولي زيدي تاعكم هادو حنا اون فا اسيي دو لي ديتروير اون بار اون، باسكو حنا مع الحق، حنا مع الحق، نتوما مع الباطل. داكار. نتوما vous faites le pacte du diable, vous voulez détruire l'Algérie, vous voulez détruire la jeunesse algérienne. داكار. بربي ان شاء الله vous laissera jamais faire ça، باسكو حنا عندنا عهد مع المجاهدين، مع الشهداء، مع المجاهدين، ومع الناس المخلصين اللي راه مازالوا الان مازالوا يدافعوا على الجيش، منهم افراد الجيش الوطني الشعبي والامن ولي باتريوت، لي جون لي بلو باتريوت. فوالا هاو الميساج تاعي. دونك فوالا ميرسي بوكو يا جماعه، وان شاء الله على بروشان فيديو ان شاء الله اون تريترا دوطر سوجي انتريسون. في الامان، بون كوراج.